Hekîm Axo. Hekîm. Sar sene ya cema'a mû şeyf ibno. Şevê min e şeva Derd û kulêm derdikeve Şevê min e tu şeve Derd û kulê min derdikeve Bûye histêrkê li ezmana. سلام مرحبا اصدقائي، كيفكم؟ ان شاء الله تكونوا بالف خير. تحياتي لكم. طبعا هذا الفيديو على قناه نزار وحكيم لايف. طبعا يا جماعه اليوم انا وميدو وصحابتي بالمقدمه اليوم راح نساوي مقلب بنزار، اقوى مقلب يمكن بتاريخ حياه نزار، تمام؟ طبعا مثل ما بتعرفوا نزار بعيد عن ابنه حاليا. طبعا هي الفكره مني شوي ومن جوز خالتي شوي. محمد جوز خالتي عنده ابن اخته قد حكيم، قد ابن قد ابن نزار، تمام؟ فنحن شو رح نساوي؟ رح نجيب حكيم، تعال حكيم لعندي. حكيم روح حكيم يو. هلا هذا حكيم بس هو اسمه الحقيقي محمد، تمام؟ الله يخليه لاهله. فيا جماعه شوفوا رح شو نساوي، هذول معنا العده، رح نطمش له عيونه لحموده، نطلع انا ومحمد وميدو على اساس انه جبنا له ابنه لنزار من اوروبا، تمام؟ بدنا نشوف ردة فعل نزار. طبعا يا جماعه انه ما تفهموا غلط، نحن عباره انه مشان نزار يحس شوي بشعور الابوبيه بس لا اكثر ولا اقل، يعني نحن ما راح نفتح له جروحه، وساتر جروحه هي مفتوحه تلقائي، لانه هو دائما 24 ساعه ابني وابني، تمام؟ هلا انا بقول لما يشوف ابنه مثلا قال له صار له شهرين ثلاثه عم نحاول نجيب ابنك تهريب، أيوة. ماشي؟ عم بخاف يوقف قلبه. نحن عم نحاول والله نجيب ابنك يا نزار تهريب. الله يستر مره. امين. ميدو هاد اول شيء فكره من عندك طلع، نحن عم نساعدك. هلا مني ومن من ميدو. ايوه انا ما دخلني من هلا، انا ما دخلني. نصور على الايفون تبعنا. فيا جماعه حطوا لايك، اشتركوا بالقناه وخلوكم مع الفيديو وخلوكم مع المقلب. دنكادا پر بر نزار کتمه هوا نه فکره مبی فکره بکری امیده که حال عبده کن لانه چوبه چوبه براکی منه علی نورمه که پرچی بخاره. آره. وقتی همی مطار حکیم اینو فاضل ترسم كيف ورا دلي جندر بسكنه. آره. عم مثلا عم جندر وكيف. حمودة شلونك أول شيء؟ اليوم نحن بدنا نعتذرك بخمس دقايق 10 دقايق، تمام؟ بس نطلع لفوق عنا على البيت. بس بكري. بس رح نحن نطمش لك وجهك، نغبي لك الله شو وجهك، رح يصير؟ تمام؟ ايه. انا وياك بدنا نروح نقول نصور بكاميرتنا. إيه إيه. نزار نحن اليوم عملنا لك مفاجأة. أري تمام؟ أري. شو رايك لما هلا مثلا نفتح الباب ابنك جاي؟ ابنك ورانا. ايوه بس لازم هاد نغطي وجهه. رح نغطي له نحن وجهه. جايبين تهريب نغطي وجهه ما حدا خرج ناكل قتلي هلا. لا لا ما بناكل قتله ان شاء الله، على كفالتي انا خلاص، انت ايش بدك؟ المهم حمودي هلا توني نطمشي له وجهه، مو هي اول شيء، هي هي. كرم لو بي او شبي. هلا طلع علي، لا تخبي له وجهه هيك، بس خليك هيك، تمام؟ بس لحتى لا، بين ما نطلع. نطلع بالدرج. بقعد انا بلبسك هي على راسك، بس هيك، هيك تمام خلص. بكري بس نفس الطول حكيم. نفسه نفسه ايه. كمان. نفسه. يعني ابنه نفس هيك ها؟ هو من جيل حموده، ايه من جيل حموده يعني. هو اللي انت قلت لي انه هيك عمره راسا. ايوه لانه يا اكبر يا قده يا اصغر منه حكيم بسنه يعني، فخلوكم معنا نطلع فوق والله. قلت له كيف بفكر حبنا كيف تهريبا. اري. بس نقول نفتح الباب نفتح الباب انت انت بتغطي وجهك كله بتحضنه. بيتو بس قال لك جيب حكيم بتجيبه، يلا افتحي. اوه فوق بكري. فوق. هذا شو؟ مرحبا نزار. والله على راسي شلا شو. والله الحمد لله. والله سرسري ما ابي. نزار بيك ديو ساقانتي تاي. اري. بس عم تلفوني خد صونان ايفوني خد صونان. اري. تمام؟ ساعتي وافوش خديت خبر على الرزيبة ها؟ إيه طيب. والله بكان طبعاً. تشيكي ما حاسينا تشيكي ما بحورك. نو نحن عم نساوي مفاجأة بس حبينا نساويها على قناتك. مع مفاجأة انا هابا و- بخصوصي تاي وبخصوصي خاندي تاي. يعني معلق فيك. اره. آره. دوكا أصلا من المورتال كات ما قام تشي فيديو بصورني صار قناتي خو. اره. إيه، فتلي نحن من عم خطينا مبتولين. فكرة غيرهم. فكرة غيرهم وقلنا على مفاجأة لنزار وعلى قناته. لو ساعتي وافوش والله تاجي خوش. نو. نو. ما لكي ورا تشيلك المفاجأة نازاني. Ew muhtewaya xerr newke me Nîzar, bile vê vîdyo pir qotliye bi dera cawildim. 23 mehane em li vê vîdyoyê heyînê. Bes tikê kilfî vê tikê kilfî vê sêwre tikê bidê. Ne ne dest me. Niko ne te got mesela min re vê tiştê bikin min bis ekê duayekê nîzomî denkim. Denkî tolî. Te got. Noka yoş daqoki noka nosom çi heye. Ez zanim این video سر قناتی خود ساورینن. Tamam. و در که و قوپه فکر و این هاتن و این بن هونا نه نزانم چند. خلي تولين تحكي. Ever مرا hatin. چق دنکی. Tamam. Hawl de Niko gema bis ki mesela te tu merdî ser me dîte naskirê kê faro. شو مفهمنا شو چه بله. مربی. Niko te got îlahî me bi tehrîb li Avrupa wî Sûriye çi dixwaze ki pêlmê na. Te para bine. سلوی مدنکی. حکیم te para bine ki me له از این مفکر پروشی براشینم بس هوا طولی لو لو اوروبا لو که چو وره بله، لو بده. له از این بدم بدم یا متابعین ما هم که مدین بکنا نزار والله انا صوم چه ابنك انا عم في فيديو حيرنا مطار حكيم نوي ابنك معنا. خذ زعيم فيها حكيم تاخذ اي والله اين نوكم نو اين لحظة شوي لحظة شوي. حكيم وري. لو اين نوكم لو لو كده بكري ابنك واقف هو على الباب برا. نحن من 4 أيام تعرفي خو بكر ما قيبها معك 4 أيام ابنك جاي بالطريق تهريب. فهمت علي شلون؟ والله انا صوم فهمنا که نوکم میشه مسکن یار بس حالا لو كنت تاچری لو این مکرسا دقا که تاچری لو این مکرسا ادر که اخری من دی دست کنه اونا نزار ايوه انت بدك حكيم؟ اكيد حكيم لا لا فاهمك نو ماشي نو ماشي تبعك نو ماشي لك نو ماشي عم كتاروينا وين نزار؟ مطار حكيم نو لحظة، اشتح شاكتك اشتح شاكتك لحظة لحظة تام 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 لحظة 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 نيزا خدك كيف ربي وانا تحفظ دمشكي نو ماشي تهاري بس ببتشكي نيزا ميدو جحار معك رو ميرك جي ميرك جي بر حور معك بر خدك تشجنا حزك مهاري انا ترى مفاجأة لحظة حكيم اهو بس ما صرت عبا قرتي اشمي انه كاس جنا نص ناكي يو صار له سنة ونص مو شايف ابنه. صار سنة يا جماعة مو شايف ابنه. يو هدي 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 نزار هدي. شفي من الشفا درد كلم درد كفا شفي من الشفا درد كلم درد كفا بويا هستر كل عزمنا خلاص ابنك اجى لعندك. خلص بدك خلاص. حكيم تمام تمام. ايه تاي ايه تاي عم نوضن عم نوضن كاسي عم نوضن. تمام تمام خلاص خلاص خلاص. بكري والله نحن بهالخير بنفوت على الجنة. يا لك ما لا تبكي لا تبكي. انا صومي بقصير عقد رايح لحظة انا ما بقصير عقد انا صومي والله انا صومي لا تروح مشان يشكرك كمان على ابنه جبنا له ابنه. شكرني. طب شو شو بدك اوقفكم شو بدك بقصير اوقفكم تمام تمام نزار وين والله. بيسوني بقول له ياخذ هذه والله ما توقعت انا هيك ردة فعل نزار. انا عم برجف من فرح. جد ما توقعت. يا حرام يا. لا ابدا. لسه بس هيدي بيه لسه بس الكل فرح تعطينا المهرب مصاري لانه هو خطفه. ايوه بس مهرب لا ما عجبني عجبني 10000 دولار جابوا. 10000 دولار جابوا لابنك. عجبني ما خلاص نزار بس بس. والله انا هون طيب شيل عن راسه للولد شوف. هو فاطسي نحن ليش غطينا وجهه مشان ما حدا ما ما حدا يعرف. يعرفه لانه تهريج. انا متابعين كي حكيم نوزكن ويستي ما بشكي. وي حكيم تعبيري بابا كري حكيم بس قبان بعدانه تخو زعيب بيه دريش بيه دار بيه تش بيه. صدمة كبيرة. حكيم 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 لكن نزار راح مخه. يا الصدمة نزار لف الولد. لحظة لحظة نزار لحظة شو قدام مرة لحظة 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 نحن عم نسوي فيك مقلب، شوف لا تواخذني طول بالك طول بالك طول لحظة لحظة يا شوف لا حمودي تعال شوي حبيبي ميدو تفضل والله بعد اذنك. ميدو ميدو خايف يحكي كلمة. رح افهمك بس ارتاح. ابو سرعة قلبه 500. شوف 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 عن جد شوف. والله العظيم عبدو شوف حط ايدك والله عبدو شوف. يا بس شعور كتير حلو نيزا والله ما كان يبغى لقيتها بوينه ولا ما يبوينه ولا ما بنحسن نجيبه. اجيب لك ابنك لا وين بس شوف انا شو سويت، بس بدي اخليك تحس بشعور انه موجود ابنك لسه بالحياه. انه انت لا زال اب. لا انا 24 ساعة عم ببوس أميرة، أميرة بحضنه، عم أول بقول شيء- بشوف حكيم بأميرة. اول شيء يا نزار، انا وابو خالتي هذا الولد بيكون ابن اخته، تمام؟ هو من جيل ابنه. بابا جوز خالتي. انا وميدو، تمام؟ هذا الولد بيكون ابن اخته، تمام؟ فنحن حسبينا بس انه نسيفك هيك، انه شلون بدي اقول لك، نحسسك بشعور الابوبيه. بس داخل كنا وكل انا سوحي بصري مينا ما كنا عوفكن ام بس ياك تشري ليو بدك ادين دبم ادارم وين دنيا اتين في دنيا از نو قارم الومور توينو باكري نو كم زونه الومور كيدكم الومور بي صول نيفر هاوي لوي من لما دور كري الومور از رجنديو دكم اراجو ارجنديو دكم ساعتين توينو خوش به ساعتين باكري خوش به ساعتين نيدو خوش به نوازوني وابوي شعوري صحيح تشيك قارين دارميم بس هنا لومو لباكري تورينا ولا نيدو نات ناكن هنا لومو لكيبكن هذا لوي من المرة عظم دي هذا بيسو نيفك لوي من المرة عظم دي ونيش تعبير تواصل بم اما بس جامن نختي تبي خاطر نفتي نختي تبي شاطر لوي من واقول لوي بس اعرض بونا اعرض كافر ابوي شعوري حاسون مذاكر عن جد عن جد شعور بر شاطر متابعين ما همني قتشكي خول هفت دور همني دارم بهفتر تواصل من دام و میشه کجا روی به بیزنی خود اثر کمی روانو بیم از خب هدفی خو گیرم یا عرب یا عرب ملاتي اوروبا گیو بخاوتن گیو عن سوريا و غير قتشكي جي حزكم يعني لو يمو بين من جا حز كربا بس ما لو يمنه خد يا حرام. خدانا ربي خدي بديك بوفق معظم بكي ولو تسازي وابم كيشكو كيشكو نعم ما كيشكو يزرب مهرب شنو ده حاضر من ده حاضر درو پیدا کنه یعنی مهرب شنو ده حاضر خب گری خشکه. من ده حاضر درو پیدا مهرب دارو بس هونو بي رند دليم كوك سكني هنوزر معك شو يعني خب بوفي بابا يعني دارو دار بكر شعور تسكن مرة شعور كثير صعب يا جماعة، يعني زلمة عم يحكي صار له بعيد سنة ونص عن ابنه، هو الله يجمعه يا رب هو وابنه مع بعض. يا ده عندك مين انا لأن- هلا شو خطركم هالفكرة؟ خطرنا هاي الفكرة بس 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 ده أوكي. حسسه لنزار انه ما زال هو اب، ما زال ابنه موجود. لو نزوني وانا اقول ادني بس كنا وانا اقول ابو الفرش لو يخو حازك وانا مظبوط. اقول ابو ما خد كيف رو كيف رو عدوكري كيف رو از دوكري مع نظر مع شو هو نحن- فكرة كيف بيسا فكرة كيف بيسا يعني صحيح شعور برشاتنا مرة يعني نو تكافي وشعور دار بكي الفكرة كانت انه ما هو انه نأذيه او نجرح مشاعره. نجرح مشاعره، بالعكس نحن انه ردنا نفرحه. أيوة. نعمل له انه فرحة. ايوه ونقول له انه ما زال ابنك مثل ما قلت، ما زال ابنك موجود، بس ابنك بعيد عنك حاليا، فالله يجمعه مع آه، ابنه. يا حرام. نزار يعني انت مني ومن ميدو ما زعلان؟ لا والله العظيم متابعين انا كيشكو كيشكو نام اغلبه كيشكو يجربه كيشكو، والله. كيشكو يجربه نام اغلبه مغلب در كان دي صاحب شعوري حسن دربي یعنی خود کسی را عبد دور نگه خود وکی گفتی مرد به شد بین که هفته بار نسد گفتی بعد قچک همه سه هفته بار ماد معنی وی قچکی و ابي لو يجي بار ماد حتى لو يمتي يا عيني ميدو اخذ الولد، قال جيبوا لي حكيم لاخذ اعطيكم. خلص ايه مش واحد بي لو مش واحد بي متابعين ما اي سرعه سوابم على جيدو الولد خاف. لك طول بالك نزار والله ذبحت الولد. واحد ابوه. انا بعرف وين بيجي واحد بيت عوام خدت عبيده خدت عبيده لا لا ما شاء الله شو خدتك. وصعب نيدو يسلموا كثير الله خيو، يسلمك. شوف، والله يجرب شوف، أنا- شوف. يعني انا والله ما ردت انه هالمقلب انه مو مقلب يعني بس هو ما رد انه يعني صراحة يزعلك، لانه نحن ما توقعنا ردة فعلك تكون هيك للامانة. بس هو بكري اعطاني الفكرة وانا وبدين دبم طبقناها انا وياك. فقلت الولد من طرفهم، لا، نص الفكرة من طرفهم. عمر الحكيم بن نزار قام قال لي في ابن اختي، قلت له خلاص ما دام هيك بس تمام. بكيت عارف شو صار؟ نحن قلنا لنزار نحن غطينا وجهه لانه تهريب جبنا. تهريب تهريب صح. وكنا هون بقى نظم شو بي جو حاكم اباسي ميدو هجم هجم على باب. مو انا مقام بس عفسات تعبان بيني بيني مدو شو بي والله العظيم في شعور ورا هاولدم ايه قچكي خدي باكي زونه بن كوك لميجي ما كوك داركتونا كوك اتشم وين دنيا بري ده بصون نيفك يوت بيري من وقت اللي يمرجع والله لانه لكم شغله لما هو شاف شي هيكل مثل ابنه مثلا بعمر ابنه فما ما حس على حاله، ما انا حس قلت على له صار لي وعيه. 3 اشهر عم نحاول نجيب بس بدك تدفع مصاري صح؟ أيوة. انا مبلغ كثير. مهارة بيشر بوينا شنو حاضر درو من ده حاضر درو بيدو ينا مش تاني نزار ان شاء الله برجع بقول لك الله يجمعك مع ابنك. وان شاء الله هيك عن قريب القريب العاجل بتكون انت وابنك مع بعض بامان واستقلال. بلكي يتحقق هالمقلب شوف ابنك. شوف نفس الطول، نفس الضعف. شو صار ابن ابنك؟ يو حيشت يو نهاينو. هذا عمره 9 سنين هلا. يو والله العظيم متابعيني ما ايه بريح حكيم كريت زونه ناس تولي اسمه شو هي؟ اسمه محمد. محمد بدها محمد. إيه. ناس تولي محمد متابعينا ما لوي من ناس وانا خدش ديك بوفكي جندرو بيله. آمين. وساعتين ايدو خوش به ساعتين بكري خوش به اش جندو نحن ناقاري كمان. وجندو تعليقاته يوزن ماكن يا متابعينا ما تمام. نحن تعليقاتي كمان. سلبي يوزن ماكن. والله بداس مداك هاتمني تعربينا والله نيزو ليه ما بتاع شوطي. عن جد جيب لي ما إيه، مشكلة ما بطلع من شيء يا نزار. خيو انا بالنيابة عن ميدو وعن تولين بقول لك نعتذر منك ونحن اسفين والله. على راسي احلى نزار سرسري ما سر شعبي ما ان شاء الله ابنك عن قريب العاجل بيكون ان شاء الله بين حضنك خلي بوسه. قال ما راح يترك الولد، ولد خاف. هذا انا بصير انا بصير مجنون انا بصير هيك انا بصير مجنون انا بصير هيك. مسكه هيك قام هذا فلش وشوف خاله. يا حرام ياي. وهكذا حسن عن جد متابعينا ما نحن المشكلة تعرف صار نزار؟ شو صار؟ ميدو سحبناه من المحل وجبناه. يا الزلمه عم يحلق عفناه على الكرسي. انا ما كنت خذ راسك كذا اطلع انا ما كنت اطلع عنده من ردة الفعل انا بعد ما يشوف رد ويفتح الفعل هيك. شلون انا؟ شو رد الفعل شلون صار؟ توقعت رد فعله هيك. لا، ما توقعت. انا انا من ردة الفعل لما شاف الولد انا كان- خفت من بعدها كان بتعرف شو يساوي؟ بده يشوف ميدو كان يتركني ويهرب. انا ما يا ناس انا بعرف شو ورد كل شاطر خدا دسته کسی کسی دور نخینه متابعینه من هر یکی هفته دور خدا دسته کی و هفته گینه و نکات قاسم معلومه هم بحث در بکن جمعنه در بخه. تفضلوا على اول كيلو استريحوا. تفضل. اهلا وسهلا فيكم تفضل ميدو استريحوا. سعيد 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 انا لو يمن ده كان بس يجيش تعزكم. لو كانوا معقول تقليدي. يعني انت صايم على كبنو بس هو بحبك كثير. انت هو كمان بحبك. انا اشتحزكم رونچی ما عصر در بکن و اسوی به ما ازوار بفتلم. انیزه پر اعتذار دکم انا پر باری کنه کردم فاکا اجي مثلا اجي ديك كمان مثلا قد شكي ما مفضل بس رند نزار هنا عيش رند نزار هين هنا موي يعني وقتين بدي خو شاكل سالة وكذا مش عارفة والله. حتى نكو نزار بس مي عم بيشرب نشف حلقه يا حرام. نزار نحن بنعتذر كثير ابي لا تواخذنا. والله العظيم اجوانا قريبه نفط قريبه الدنيا قريبه ما ديك تخب ديك اللي معني قد شكي تابوش معني قد شك. تولين تذكرت ابن اخوها طيب. تولي معني قد شك. تولين بس بقى. تولي بنر تولي معني قد شكي نعم معني ناي جام تامي بوشه خدنا كيلو يمشي نامري صحيح على ان شاء الله الله يك والله العظيم معظم بي لو يمني بخوها. تولي والله كله؟ لو بخوها. تولي طلع ما ديك ما ديك اللي تولي. تولي. والله لما كنت بس تسألني زمان ما جاي بقارة. عن جد هوا يعني صدمة كبيرة بحياتي ما تشكو مقلب شيء كرني هوا وقفة هنا وقفة هنا من إيشاك النادي وقفة ما هنا أم شعوري لوي خو إما بس بلوي مثلا كوك دين متابعيني ما وقت ما فيرو داين كريم رو والله حقك حقك. والله العظيم. مارا كان ايش بيقى تشكي خو مارا كان الدنيا كي خرب. مارو كونه كافچی زهره باخه نوکو متابعین سر تعلیقات و یوزک مارو كونه كافچی زهره حتى نوكو از نزوجي من خيره معني له ايمن بس من يعني من قرار خوش دنيوي قرار خوش من دنيوي ابلوي خو قول نوف كرم خيره ملوي معظم به ام خوار جامن اتم به لوی من لوی من لوی من لوی نخوشی شکر مرا چه به خدا نه که زرعتان مرا چه به خدا نه که جردای مخینه دستی من شرر لخ ایجر واردم عن جد واردم لوی من زوت معروفه لوی من زوت دنیا دو مشهوره فيلمت مجي سيردكه مجي نوزكه وقناشي بنوفي معصم به لوی من خوار جامن بعدين هو ابوه يعني هو ابنك ابنك. بعدين يعني امور وانوكم دار نوكم ساعتين واخوش وهو اكبر صدمه بحياتي جرام هنا ندري چند سال نعم سر به کره یوتیوب نه لفداره لترکیه قناته معظم دو جرم تشتی هنا محطنا کم ندیه ساعته واپر خوش به شغله ابي حاسم چی بری والله ما كيف كر صحيح نا لوي مداركات يعني نا لوي مداركات ديسو ما كيف كر يعني بيني لوي من دست ما بوت ولا ما يتعربين ولا نم دست ما يعني بيني لوي من لجينا دوت يا متابعينا ما يا سلام يا شعبي ما يجر اوار عندكم بيني لوي من لجينا دوت خده بيله خده بدك وقف معظم كي دي متابعين وجيب نزار بدي يجري والله انا ومنا خوشي اهونو بكم عن جد ام بس بلوي مثلا انا بهم كاميرا هاي انا بهم كاسي بيشي شعبي خو اصلا نو بينم اصلا مقال نادي قوسي كيف را ادوغريم. Me nedî ser çavî gende biram. Got bes gotin hekîm a bazî min. Yanî heta ser çavî gende girtiye min bolê xwe nadoyê. Nawazinî bolê xwe min nadoyê. Dibêne ev Marburg Turînê re dîsa em ê wa bê Xwedê te re bêlê dêk û bavik mezin bike. Hîn em nizanin a kî çû bê çû nabê binir a kêlek te me heta royî mirinê. Xwedê neke çi te re çêbî binir çi te re çêbî tu kê razî bî ha. Min wana lawik dî ku kano bî. Dilê min sik dilê min wana sik. Hineka vîdî me nediye heval me ez bi hal me Xwedê wana Xwedê yê tine Xwedê pê diyara vîdû duhu dokatîn kin ha xeletî me jî li ser kin. Vîdeoyê diho da katî em çînê tixtir dara ne nîzam. Amo çiqo youtubero çiqo qenat pir bîne çiqo meqleb çê kirine sad mê mehona bi cora min nedîye. طبعا يا جماعة Kuk min a لقلكم شغلة نحن كمان مثل ما بتعرفوا مثل ما بيعرف الجميع لما فقدنا بنتنا على راسي نزار لما فقدنا بنتنا كمان كان شعور صعب صحيح انا عندي اموره بس كمان اما تورين ولدت باسولي كمان اسولي بنتي يعني غلاتها وغلات اميره نفس الشيء يعني هن تنتين بناتي بس لما فقدت بنتي انا والله العظيم الدنيا كلها تسكرت قدامي رغم انه هي عمرها 3 شهور. ساك ساك ساك. فما يبين لكم هذا نزار ربى ابنه 7 8 سنين شافه قدامه هيك كبير وابنه راح فنحن يعني لا تفهمونا غلط ولا نزار كمان يفهمنا غلط. ما ادري ما ادري بس جريحة حكيم ما بقري بان. بس خلص ادوناكم جورك نزار. خلاص نزار. بقرا من شكي فحص طيب بقرا من شكي فحص طيب. نزار اسف انا والله خلص بيل خلص خيو. قصري مش دوري. خلص يا نزار نحن كثير بنعتذر نحن كثير اسفين نحن كثير كثير بنعتذر بس والله نحن ما يعني شلون بدي اقول لك بس تمام تمام مشان بس العالم تستوعب منا مشان العالم ما تفهمنا غلط. قربان تا انومار تنها کم ساعته و پر خوش انومار ای دستی من افدو بیه ای مادی من خرابی انومار لگه اینده تتم کی ده بیسا ای من انسانی که اونا دوغرمه ورو مرا دشمنی خوانه نوکه مرا سری دشمنی خواه تشتی نوکه یا خیو مرا به آنا وکی گوتی به کره ده پشتی هفته دانه لی نوخه نوره در نوکه کی ده بیسا ای من دوغره در نکم از این به مرتی خواست رو دندکم دبی وان جمع جنکی چی قرنده جنکی چی قصرنده تولین. اكي هارم والله. تولین عروسوس بری به هین به وقت دوکاتی عفرین متابعین و جیو ذکری به عروسوس وقت دوکاتی عفرین هم که چون جمع مرتی صد یا متابعین ما تولین جو چی که خوش ببرم کم جمع مرتی از صد که هم هم. هم که دور خور روي بلا نزار روي تبي قن ناس بس هم كي هارن تمام. بنا ها. ها دبی چه؟ عادي بس هرو جمع كي ناس وقت دن قن ناس اصلا جنکی چی قرنده نزار بنا دم حالا ور به مشكلة نكو نزار اما نقول مساكن قن رندي عم تان ما خمول وخلقن بنام به بنا ماله باقی عبد بوشه ماله آپی ما حسن سرمی مش گنده رو های و حوسوی و حوشی گنده بوشه ماله آپی ما حیدر دوتا ماله پتیم و حوش هر یکنه حوش بوشه امان اجواي قندو ساكن حوشی زبصوني بوش هانه هانه اد غزم یا متابعین اد غزم محتوی خو بخیرینم چو بخیرینم ایمن به دست که چاپ کلی نو کافین ایمن جنی ما هابو که بیچو حوشی که خو کنده برابا هر 3 ماه اکر جی که با ما هر 3 ماه اکر جی که با ما محتوی ته غیراندن این چیز طبیعت دارو حز دکن اچ قد بیم طولین بس کت زبستونه مثلا اچ قد بیم طولین اما حوشی که خو لعطینا لگنده ما ای مادم مادم و پره و پره و پره سه نايش ماه مي بارو نايش مي بارو امي هارن في برا ايه ماذا سيمو صار تعليقاته يوزكن جماعتي عطينيو صالح صار تعليقه يوزكن حوشه ونرد دور بوخچا لوارس صار تعليقه يوزكن ازي خوارم تولي ناتي أجي هارم. يوزكن صار تعليقاته ازي وام ازي لغون مشكلات تختري من الفري يا الله هكا تم حافته حافته عم جام تختري خوف داره سريمي شو جعبي خود گرم لوك دي بيش جعبي يو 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 شقو شعورك رندي وشاطني صدمه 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 مقانا نيدو لي شو بيتزن شو برو شو بي ما قوم ميتا طلع عفون دي لوك صرف گو حکیم صرف گو حکیم اینو نکن نکنه که ببین نیزا قینه ما قرچک تنه قینه ما وانا ایمو نه متابعین ما اخینجی نيزا قچكي مارای مارا. دینیاک دینیاک عالم گیره یوجیکی ایما دینیاک علی یوجیک دنمه بس نوبی لو ایمن تی او کنه طول مرا مرا دوی هفته دبلوی خور تواصل بم های مرا انجام تبم گتر نبی گونه گتر عرضه نکسا تو چه دو خوزه ازه بتبم یا. و معنی انا خوزم جی تصویر کم متابعین و انا به اشاکی بر اشاکی ملت درو گیو های بر الله ساعته گیو به جسوه قیسکه مری از ما خاطر رحمه خاله که نوی گنده شیرینه بکی ویدیو چک رو بس مثلا که گیو ویدیو چکر ممکن سر ویدیو خو از وابم خود وقتی گفتی الله ساعته دیکی گنده به الله ساعته گفتی گنده به خود صبر که پیدا خودونه گنده. امين امين يا رب. اولادی ما رو پر چانتنه 24 سال وانو و مشکرو بیرو چه بی در بی نوی گنده جی شیرینه. Ciyê gende cinet bê. Hîn jî ser te'lîqata ku nokor di vê vîdeoyê de hîn jî vê re bibin Xwedê rehmê xwe lê ke, rehmokê vê re bişînin. Xwedê rehmê xwe lê Xwedê ke sebr ya bike pê dê dêkî gende û bovkî gende û xokî gende brokî gende. Mutabê merdimî dixê dekî xwe re danoke yanî dekî xwe re sibê hetê vê olor danoke. Destê wanê çi wê destê wanê? Rinde çişke rehet bîye. Şav doyî serê xwe em silamekê pê ne taban pişk hem yê jî em vê re dan dikin miro bixwe miro saet pê înên dixwe. Tulîn dilî me fûlo dixwaze. Tu zanî ekê herim fûlino felafêrino îno muherim em kê çaw xwe çêkin Nanê hîn şîvero zû ye. Erê. Em îne fitûr bixwin. Em çawa xwe jî çêkin min xwest lawik jî bi me re bo Hekîm jî bi me re bo bixwe re. Çi? Navê gêne çi ye îcder Mihemed ne? Mihemed e. Mihemed. Ew Mihemed. Me xwest Nîdo jî evê çû ser şixwe re jê re ji te ew dişixule. Oy wane dî min re tadin wane wane ez qurban. Înoka bi one tu çi we one? Tu telefîn one kir tu înê vê re wa got got me Seyîd Nîzer one one kir. Destê te çû ye destê te maç dikim. Wî xware. De. Îzor hala lewek lewek bar dê tike tike dinê do î pir tike ji onê hezî qîmetî onê zor. Wala mane. Ti bî hefto bine vir dibî hoş nîzor heve vero çay çekê mêre bino birçî pê nîzor fey dike molî wanên bixwe. Walla hezkirin o dêkî min ji giyo hez dike bes nîzê nizom xêr pir nizom. Hezkirin zêd başqa ye lê one mane min re destê te wa bî tu zanê. Xwedê bi te dê jî. Bê me şahodan me bo em gîr cem hev ne biderê. Destê me giya bi hevdî gîne îşala. Sayîn oka em di royê di taliqê de ne rûk were em ê bi fereriqê kefin. Wey qisasız bî one hewa. İnşallah inşallah ya Rab. Of of. Zamanê ki em Tirkiyê bîn Tulîn em gî dihatin cem hev de heta mutabiîna wana mutabiîna wana hez dikir. Em gî me bi hev re teswîr dikir eylege hebî qiçikê mir cem min bî tişt tune bî of of Xwedê bes molê dijminî me re Xwedê xero neke. Şebeke zayıf. Wala Sûriye rinde rinde wane Sûriye rinde wala Sûriye rinde. Hamdulillah emî xwe pişman nabîn em hatine Sûriye nizan. Tu pişman bê tu hatî Sûriye. Dixwe re Na bire Sûriye na me hez dikim mesela aile bi min re bihî rinde. Mesela noka baba baba one anu warin êkê şên bibe. Dayim noka ez çar rojim cem te çîm şinî me te vexwe vî were. Lê em Çû bûye? Lê one ez têm dibê dibê kûk re ez têm cem gêne dibê kûk li cem bibê. Ta bizavjîna. Ya em kan ku dere xêncî gwê kî me yone kî merv dere ne wan. Wala came came nizar qusasız bin one. Silam ke silam ke one silam ke. Mira mira aş xwe be tûrî mira aş xwe be. Mutabe'nê me me çî felafel anî. Û li biderê bi fûl anîn. Tulîn. Em naxwazin tu zêde rahat bê of ji qurşî dixwarê tikê pir xoş xoş ye ev binere. Tikê bes fûl û felafel tene dînê. Tikran bes vara xarib ra dur hurkim pîbozî hişk bes. Pîbozî hişk jî tikê dînê. Her du te çi çêbe dixwaze ez çêkim îzan. Dilê me çi çêbe dixwaze. Walla meqlûbê çêkiribî me têr xorç û xoş bibîne îzan. Xoş bibîne? Îjin denkê xoş bibîne no. Walla ne min ser vîdeoyê te jî wa got. Yanê ew ser tune bî xêr e dengkirin ser nabê. Tiştê te got dengkirin ser nabê tikê hiskut bî. Tu dixwazê bide. Ez çi çêdikim? Wekî lehmê bi sînî yê mesela ser xwezê çêdikim. Pir xweş car dike. Ev cara te naxwirî cem min nizam. Î tê me re çêkê em ê bixwin xêr e. Walla wê şîva jî sehl ê. Serka Tulîn şîva dike a. Tulîn ser qenetî wî jî şîva dike. Esas va video ser qenetî Tulînê bî va video da da min. Na min vê video da nîzam. Min got ev na a. Elmuhim şîveyî ser qenetî min dike. Hinek hene dikevin telîq û dibê Tulîn ser qenetî xwe şîva dike ser qenetî nîzar şîva nake. Na ew çi ye? Xeyar bi dayê teze. Tulîn dervo wala rindê dervo rû derketî. Abla walla ence zivistanê dervo li mol germtirê. Lê no no nuka ev dervo her wê hedîqê em derin rûkî derketî germik. Bes mesele çi ye em ê bîçona hedîqê me Emîre jî biro bo. Ê mesele hêlek dergî xero bîne. Û ciyê em lê rûnin heye. Wê yo ciyo lê heye bes qiçik bilîzin dirîzin qiçik. Bes her sek çû bîne hêlek zehlê tegî xero bîye. Lê şola çêkin. No anorin. Min tûba kir qelet ir Heleb. Navî wê qeleyê çi ew kirin? Yoze kirin ser novî gêne zû. Ne qala cizmara zibî duwar cesm nizam çiye. Novî wano hay. Sakın noka mutabine me binir Aysam roda mırı. Bunu bunu kurşine. Acele xemat bakıren oxine ben juru duvaşe nizor. Pır duvaşe. Dere Bak bir çekire kere de vasvas hay duvaşe far rodigi. Molita jî twîn gî çekire de xwe sakın. خدا خدای که مرا دکم تش دفر های. ایوه تا تش نکری معناتو. یه های تمام مولی خو مثلا تشتو دکن من داره. کار که بدارا دکن جورا. اصلا می خوشی من نکری. نکو به مالی سرا که چه کپ ده ببینی. مال شغل دخوازه شغل. تشتا بی ما انا بی مالی من یا واجه نه دکن چی چه کم نه. له وای له. نکری رو دری والا. آقا خیار. بناتورو چخورن یورده که انسان بناتورو آنو یورکم. چای مجی. آقا. چم نیزا چیزی اساسی چای بس. چای هم. و نزدیک ده تحدي مكن هاي تحدي اما لا بين كجارويه كجارويه وفرق نوك سر قانتي من سر قانتي خوكي مدبه ام دو غزال متابعين ما این چی که خوكي من كلا خوكي ما بس كنن چی که دعم كن جين قرط قام که ام بی چول معرجی. گلن بسن حاضر به والا بس. بگی نسبت حاضر او چی که کیف که در بگی یعنی مرا هاوشی ببه مثلا بده دارو ببه ام بین یوتیوبر نوک حتی نوک ام نه یوتیوبر بین قنات ما بی صد حاضر ام بین یوتیوبر نوازونی هر یکی مرزه دلی گینده خدا گیو بکی هر یکی قنات فاکری گه هفته دعم کن ام گه هفته روکه اه و ابو فهد خدا رزقه گینده و بشینه والله متابعينه جا عجب لو وندبي كان قريب لنا كنا نجيب مشكلة محل نزيبه ما يبين ديوري ابو فهد هلا انت بفوت على فيديو شوف كان هلا قريب انا بيجي بنمشي باخذ فول وحمص فلافل وفتة باجي بالبيت بعيد ايوه فت كمان بعيد وزحمه زحمه زحمه جاي كتير زحمه والله زحمه خو پر بیان چند حودي سوفت تو يعني فول بداره بنر ميرك نوك جي كرنيتشا نوكو بوش كدار بكي هاي التحديات السابقة كنا نساويها مع محي الدين الروشين إيه، ما كان بالميدان غير حديدان بس هلا صار ما ضل صار لا چه زمان بیا یا هي اره تحدي دستی من اخوك بروكي مشي بعبدك يا رب عبدو هشام مسكين روشين اشتاق متابعيني ما عم بقول لك تشتري انا تشيك انا انا دم يرو چنا بين ايش اما ميريك يعني بميريك دم يرو چنا بتشتري انا بلا چهار بين مرگره کنه تحدي هنا خوش تحدي فرق چه دخوزن صار قناته عم لك تشيك جلان. شوفوا ايش تحدي كان والله كانت توين حامل بأميرة محي الدين ما كان يعني ما كان عنده لسه زمار وكان التصوير قديش حلو رواق اشتاق كان محي الدين جوري هلا ما حيوت هلا ما ضل جوري امجا متابعيني خو دلال عزيز دخوزن هر فيديو که سر قناتي من سر قناتي زين هر مثلا متابعين في تعليقا بيج نخلوات تعليقات بكيسا نزار که قناتي گنو زي قناتي نزين بس اگه فر تثبیت که و نوی گنده حوالده اره جوان برمجی مترجم های از یعنی برمجی مترجم خیرم برای تولید ویدیو خالص دبه از حتی اکرم از نووشی واقع و از تعلیقی واشی تثبیت أيوة. کم متابعین ما تمام تعليقي رن ونارن ام که تثبیت که ام که حوالدن اره لایکو جلیخن هم لایکه هم لایکه لایکو آره جلیخن نکو ایمن نیزا گفترک هرجی مثلا اگه متابعین بخوزم هر صفحه حق دهن اگه تعلیقات مش که اگه هدیه بشنه مالی گندانا هدیه چی بمل خفیف گران اگه بشینم والا خوشه و ویدیو قرآن یعنی بده ايوه مرات کنه هدیه اینه مول مثلا چه که در بکی ببی هر نه. دستی گندو تصویر که یعنی صبحی گنده در نخینه یعنی ای طبعا ای لایکال ای قصدی ای اشتراک کری و ای جی تعليق ويوزا دكي وانا آره. فيديو كي وانا تشيكر والله رندي مثلا انه ذكري ما جواد مين فرتشتكي ما ريزا اره ام که هدیه متابعین خراب بشینه ذكرات ما زند بيني ما يجدره اره والله اما بير ما كان يوزا كان تمام سفره ما هنا جاي سبه اره والله بكري خدك تبي بوزي حشك دخي بارو والله انا مع الفول ما بشرب شاي واي ماشي اشتا ايمن هو روي عم تشو داري مطعمه يا ابو فهد شوية تنابي بحاسم المفروض كوك ناخورن جام وادبه انت مثل عيلة بيت جدي مثل اخوالي كمان خوالي بيشرب مع الفول يعني بيشرب شاي بتشوي بيرو بعد اخي انا لا انا باكل بصل بندوره خيار هيك شغلات نقام كي طعم كان بدنا نقام كي طعم حسبي حسبي بعد الاكل هلا كلنا الله يرزقك نزار ساعة خوش سر سليمة من گفت کرونا بخون حتی هم بس هم شیوه دکن نیزا اي اره انا این میشه علاج بلوجی من هی گرک عنم بخون ضروری نحن ما برک زعلانين اخوانو بوش برنامه ها يعني نزار مو زعلان مننا لا لا والله نو نعم واقو متابعين والله ساعتي واخوش وهو شعوره يعني بي بي بصوني بي كيوت بيريمن ولوك والله العظيم بيني لو يمل الجند دوت. Bes tam bi emrî loyê me de wana zeîf çûk û dirêj wala yî we'ş ne bekirî heke va taro bêm çi ez wala ente we'ş. نحن شلون بدي اقول لك انا وميدو هيك بركنا شوي تواصلنا حكينا كذا فقلنا له بدنا ندبر هيك ولد عمره 9 سنين 8 سنين، فخطر بباله دغري هو يكون ابن اخته، فقلت له بصير ممتاز، يعني هذا اللي هو الصح. فوالله صارت اللي صار يعني وجبنا الولد وطمشنا له وجهه. Ez ê vê vîdeoyê dizane ez ê êva vîdeoyê ê zîkra bimîne. بس انا خايف من شغله المتابعين يكتبوا لنا التعليقات انه انتم مثلا عم تعملوا هيك حرام لا كذا. لا يعني لا. هو يعني بعرف شعور صعب، بس نحن بس عباره انه نزار ما ينسى انه ما زال هو ابنه موجود يعني. ای خودش من قریه نه. Na na ez ê war bim na na tu ne qarî me û na bekirî qarî me. لو الولد بيعرف يحكي كردي شوي كان قال له بابا، بس الشباب بيعرف. Nizanê denkê Erebî nizanê Kurmancî denkê mesela. Saka mutabînê me hîn jî me rawarin ya xeya. جاكي هاتم وی تونی بس چای بردخم چای دیگه خوش داره. لا شرب قهوه لنزار ده عنه على القهوه. صحيح هسه. لا، لا. نسكافيه وشوي بس. تعال نزار على القهوه خليه يشرب. صحتين يا نزار، خير. في هاي المهم متابعين ما درباز بن وارن مولی ما فول ایچو دا آتنه تولی نکته دانه سعی کردن نکته میره کریچه. دمرم را بود. نه بخوا کریچه. والا خوش نه. و اگه تر تکی میچه کریچه. المهم وارن درباز بن وان مولی ما امه فولوینن فطوری صبح امه بهفده را بخون و ام جواجي حظك متابعين ما. اصدقائي رح احكي لكم شغله. طبعا نزار هو زاير عنا هون مثل ما الكل بيعرف. نزار عم بينام على هي الديوانه، انا عم بنام على هي، وتويا عم بتمد الفرشه بالارض بتنام عليها هي وامورها. طبعا انا بالليل بضل سهران ما بنام، تمام. نزار بنام بكير، تمام. فهو نايم نص الليل الساعة 3 4 الصبح بيكون نايم متشطح يعني نايم، فجأة بفيق بيعمل هيك، بعدها بيعمل هيك. اوه. خوضه. بعد ما بعرف خوضه فايق نايم ما بعرف، بعدها بيعمل هيك، بعدها بيقوم بيمشي هيك. بسم الله أها. الرحمن الرحيم. بعد زوج هيك. جنب الطارونة. بعدها بيرجع ببرك. اول جرأة بسني والد. والله عم العظيم. تمزح انت؟ والله العظيم عم بحلف لك، والله العظيم عم بحلف والله. انت ما بتخاف منه؟ انا بفيق بضحك، بس انا ما في يعني شو بده بيخرط عليك يعني. ما في اصح له، بخاف يرتعب، فهمتي علي شلون؟ برجع بنام، برجع هو نايم، طيب اجري بحرك اجري هيك وبحرك. اوه شو هذا بصير مع بعد 5 دقائق بطلع عليه نزار الحرام هون وهو نايم بدون حرام وعامل هيك بردان. برجع بقوم بغطي لسه برد يعني، رحت اتوضى جيت لقيت نزار نفس العمليه، متكشف وقوي وبارك وقوي. شو كنت راضي بيش نزار؟ يعني ايش عم بيصير معه وهو نايم؟ والله ما عم بعرف. نزار انت عم تحس بشيء؟ قد قعدت بحاسم وين حركات نازم مول برعفم. يعني انا والله العظيم لو اصوره لنزار لحتى تشوفوا بعيني. باقي صوروا. ما حضر لي. بس شي يوم الا ما اصور لكم اياه وشوفوا شوفوا حركات. شو دبي ياخذ سيري عرفت انا كوب نوتي بريمن. هو يكون نايم نايم، هلا انت نايم فوت مثلا واحد مشي مثلا بده يفوت على الحمام بده يروح على المطبخ مثلا ايه، بس اذا عم بروح بمشي خطوتين وبرجع خطوتين، برجع بقعد، برجع بيعمل هيك. بسم الله. حتى رود ما زونيتك. هونو هونو ديك هونو. تعبيمك قرتيله. هونو هونو هونو. عينه مسكي؟ عينه عتمه، ما بعرف اذا كان عينه. عجب تدارج جناتي. متابعينا ما تما بو خونو كي حطونا هوس بي وين معنا وين معنا زونه والله عم بخونو حاسم حطو انا قلت دخوضو حربتك دخوضو انوسكنم. لك يا الله بوصل لي يا نزار ايش صاير معه عجب هالفيوز. خيو بس انا بنت خلص اذا والله العظيم بس هلا شفت الحركات رجعت بدي صورك. والله عم في حركات انت انا حاسم نزار انا لازم مول برعفم. توليني ما جوانا ببينه. انتنا رجكي تانو بينام ترسلو. بيجي بيلو. انت بتعرف مره كمان تقولي عم تقولي فيوني على صلاه الصبح، جيت فياتها حكت معي حكت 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 واخر شيء رجعت نامت. جيت تاني يوم ليش ما فياتني على الصلاه؟ قلت لها فياتك كنت هيك حكيت وانت هيك سويت. والله ور شو كي بكم؟ وثاني مره صورت لها حالها. هاول ما ورني اميره خاو كربي اميره تحفظم ده خاو دكي اميره تيق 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 دكاني. وحسي عند هاي. شو؟ هوا لما ليكورو دكاني انا وتشكي. اميره خب جدورش حربو دكان. تعليقات يوزكت ايوا كيم وانا دخاو درود بن دار روتين وانا دور خدان سايو دخنا عرض خنا بدك نوفجيو حركات دار شي دكن هو انا سيوزكن. نزار بطبعه نومه شوي شلون بدي اقول وحشي، يعني شلون وحشي بتلاقي هو نايم، يعني اذا مثلا حدا عادي بده اذا مصارع حركه حدا بده ينام جنبه يا بيكسر له انفه يا بيكسر يا بيولع له عينه، لانه بيدوب اجره بيدوب اجره هيك هيك. حربتك. يا نزار ايش في؟ لا ايش صاير؟ انا بس استغربت منه ليش عم بقوم؟ لو كنت لو تاي تصوير كان من ديبو من ياخذ ديبو على خوضه على شو صراحة ما صورت لانه تولين كثير بتخاف، واذا صورت وشافت تولين ما بطل البيت بيتي ضايقتين. ها. فهمت علي شلون؟ والله نزانم. بس هذا تاني مرة وعد بس شفت نزار عم يعمل هاي الحركات راح اصوره. اول ما قالواجي خودن صار فيديو نزار بك بكري بدنا هدية لتوليب نزار وبكري هم هدية بكرن هنقول هدية حول بني جرك بكري مرة بكرة نقا برتك ما بكت كمونا كتا أسئلة تاكري تعميرا كرت في مرة نوكرة دبينو دباك تش بكرن دبي تشكرك تيجمو عند خوزم متابعين دش بكري بخوزم بكري مرة تشيكي نزار ساقانتي مقالتي زفاق نوكي إيه ما عن نو خوزه بس مال بكري مرة بكرة نو والله بالعكس تجمع بوهاي چه تو خوزه ترى والله. عادت شنو خوزه بس هوا قصدي گنده دبي مرة هم مرة بكره نه نزار. لا لا إيه حد يكون مروكري فاي بس سي من الموكري لازم عجب قبشك نوخوزي. Ben merak روان يش مرة فيديو بينا مع بكر قصري عافكيو تي فيديو سير كي من هذا يوزك تارينه تاي باكي بخوزونه باكي منكو هيش در بعد كدي. كده مرة مفاجأة جاي أنا صرف فأرواكي ودخوزي بكري بدها مفاجأة لتولين هدية الحمل تمام. ده دير ما كان يوزك انه عاجي فيها حورك. لسه وقتي بس بطالع بتولين وقتي جوزة مش مرة حوارك تم خبر بدها تمام مش بقى خراب اشتينا. نو خباي نو رفت ايمن اوانا. لسه بخير وعين. نو ماشي نو كسعي ابرت. ابرت. والله مش بعد ولا وانا بكرجع عودي فوق لنا واجي. اي نو شربي همه شربي تك سيقو شرب عود تك سيقو. تمام ايه. ايمن اباكي جنور فوش مامو نو ماشي وانو. أمسان بحكي مرة فيديو بكري. ازيم هيرو نور فوش ما تزوني. اصدقائي طبعا انا سمعت تولين عم تحكي بالمطبخ هي ونزار انه خلي المتابعين يكتبوا لي تعليقات لإلي مشان انا اجيب لتولين هديه. طبعا كلمة تولين عندي اياها ما بتصير كلمتين، تمام؟ كلمتك كلمة، احلى هديه تولين رح اجيب لك لانه انت ما بعطيك اياها بالدنيا كلها، فهمتي علي شلون؟ ساعات خوش بكري ساعات خوش لأنه- ولا اجي بكري خم ولا دنيا جينا قدام لأنه أول ما الدنيا كي بقرا وما كي بكري أنا بينا. أري لانه يعني شلون بدي اقول لكم الله رزقني بنت حلال، تمام؟ بنت حلال ما بتحكي شيء، ما يعني تمها إلا تم تاكل ما لا تم يحكي للامانة، زائد شو يعني ايش ما قلت لها بتقول ايه، ما بتقول لا ابدا، تمام؟ فهيك واحد لازم يقدر يعني زوجته ويجيب لها احلى هديه. شوف، انت أنا إيش مبالي أنت والله مالك مبسوط العظيم. أنا حبلي ما بالعكس انا سمعت خبر انه توين حامل من البارحة، والله من البارحة ما وسعتني الدنيا والله العظيم. شوفي تولين أمين يا رب، أمين. الله هتضايق اذا هتضايق تقولي بدك ايفون 17 برو ماكس احدث تليفون بالوطن العربي والله بجيب لك اياه. واو. 10 ثواني عيني ها. تولين فيرا بيبي تولين تولين 10. تولين إلي أوتي فيرا بيتش بيعم كيف يحوش بغيرن بيعم كيف عفرين. نو نزار نكو هوا ولا تيجي عندنا بس أنا حلا بعفرين وكام دي بس بكري هذا جهنمي أزفر هم جهنمي. هاي والله وانت هاي تليفوني ها، هاي رقم الزلمة هون موجود، هلا بدي اقول له بقول له جيب لي 17 النظامي لانه اورنج كمان، الاورنج هلا بجيبه لعيون تولين. مو بس واحد وحياة ايش بدي اقول لك؟ بلا أنا شتا دخوزم تيجي تشمر تشيكي تشيكي من على تمام. زلمة بس أنا هدية اسمع. خفيف دخوزم. اسمع، اسمع. معزب معكي. وحياة بنتي اللي راحت وهي ما عندي اياها اغلب الدنيا كلها بناتي بجيب لك مو بس ايفون 2 و3 كمان. حفلنا خدك مثلا جوز كي من عبيس السياجي قيزك ورا درسة ميرن هاني جباز بي جباز مثلا فيز كي تاجي قيزك ورا كي صارت بصا وجي ما كتا باردم عليتا هونو عليتا هونو انت هيك بكري؟ نو لانه اول شيء ما هو العذر من المرأة، تمام؟ بيكون العذر من الزلمة، الزلمة بزرته كلها بنات فالمرأة ما بطلع بايدها شيء للامانة يعني. نو خلي عم قيزك ورا. الخير قهري. خلاك بقاري. لانه البنت والصبي نفس الشيء، لسه البنت بتجي احسن من الصبي لانه بتجي حنونه على اهلها. بلا بس بكرة لما خديقة بتكبر. كي خير لا بشيني انا بكري. أري. بس مرة- الصبيان تمام. في منهم بيطلعوا شلون بدي أقول لكم بس يكبروا يروحوا على طريق انه الحب والزواج بينسوا اهلهم بينسوا حتى أبوهم. قيزن جهاني قيزن جهان زوجن علی خبر دادن خود بروکی خبر دادن در دیگه آره. فخده وکی گوتی بس خوده ما را این خیلی بشینه قچکی خیلی اهم میگه دشتیه. أري آمين يا رب آمين. آمين. متابعين ما تريني كي مرة شيف بكرة بس مرايخ غيرون انا قيمش خوكي خونه با این بزانن بداره ما چونی هم که جایز بخون به عبدالله. بيتزا حجم عائلي. بدنا اول ما نزار جامع عالم یه جوهز ادرس شیفت بی نو نه ولا جوهز هیرنده. دوشی بخور روکه شیف روکه تشتی جوه روکه تشتی جوه زانا درباز به تمشي شیف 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 سن عبدالله ماشي نمازوني درباز موانا من عبدالله بخون. لانه كله نعمة الله الجاهز والطبخ كله نعمة الله بس ايوه نختصر نحن. خدای که خیر پیزی ورنه که استانبوله استانبول خدا نه هنوی نو اسطنبول تبه هوا هیرنده نزوم. نو حرب بكري هي اصلا بس ناقصها هنا شوية زيتون. اره زيتون عتوني فرنوكني. زيت عتون عتون مو زيتون عتون. المهم متابعينا ما عم كل شو واحد ذكن. Û wek min wan gotî çor pênc tarîx we yoze kin, em kê tarîxê we tespît bikin, em kê wan re bixwînin der bikin û em kê novî we jî hewl din. Ez ji we pir hez dikim. Erê wala vir me qenetî me qenetî zor kuk ferq nake her hîsab bik pênc talîq xwe dibîşke em kê talîqê we tespît kin vîdyo de em kê wan re hewl din û gawana we dewam kir se ekê her aylokê hediyekê gên re bişîne. Êwa erê. يا جماعة بحبكم كتير كتير لا تواخذونا بحطوا لايك واشتركوا بالقناة أنا بلشت بالفيديو وأنا بنهي الفيديو بحبكم كتير باي. Gerek vê vîdyo trend lê kefê trend lê xînin ha trend me hekimîno. Trend.